السلام علیکم دوستای عزیز، تمامی شما را ده چینل خوش آمدید موگی. خدا کنه جور صحتمند باشین هر کجایی که هستین. دوستای، امروز مو شفتل آورده، شفتل پاک نی، می‌خوایی امشو یک پیرکی شفتل کنی. همراه از مو باشین، مو چی‌رقمی پیرکی شفتل مونی. اکثریت کی شفتل مایه موبرن موگین، مو بلد نیسته پخته کدون ازی ره. ای چی رقم پخته موشه، مو مونی جوش میدی، منه دیگ بخاری فقط شو مزه میدیه. سو باین امروز قد از مو باشین، مو چی رقمی پخته نی. ابای تو چیز خیلی ازی ره ټک می‌زنی، توغ نی؟ اینه دوستا، آرد خو دریز می‌رخشی که بلده شو پیرکی شفتل کنی. از خاطر که شفتل سر زمینای خود خو میری. مور دوستام گفته که ده یوتیوب چینل خو مار نشان بدی که چی رقم پخته موشه. ما امروز می‌خوایم اینجی کس ره پخته کنم، ولی دوستای خو را نشان بدم که چی رقم پیرکی شفتل را پخته کنه. انه دوستا، میکس شد آرد دیگه، میکس شد. گفته دادیم آلی وری مالش دیدن شی. خب دیگه مالش نه، دیگه او نمی‌زنه، یه زول نرم مونه. خب مالش نه، مالش نه، آخر کار یک او مشت می‌زنه. ایتا دوستا، اینه آرد رو مشت می‌زنه دادیم. باجه می آخریشه؟ آن دیگه. این خوب سه یعنی به گفته آجیم باید یه هوای جلق بلق شی گم شنه شی. این دوستا دیگه شده آرد مو. برای 2 ساعت، 3 ساعت آلی ره میلی که خمیر شونه. باز انشالله کسته ده دیگه کارای شی میرسی. اینه دوستای عزیز، شفتل خو را قیله کدم، نرم. آلی کسته موبرم اوکش مونم، خاطر که زیاد خاک ندره. ده چاردیوالی خودون مو بوده، قص نموشم، دو او موشم. اشکندینه آقای جان. این دوستای عزیز، شفتل خو ششته. ایشم از گندینه مو. روغن خو می‌خوای که پیاز زرد کنیم میشه. شما خودون شما می‌فهمید، ما تا زرد مونم بعدا ویدیو نم. دوستا، پیاز مو زرد شده. پیاز مو زرد شد. دوستای عزیز، بله روغن خو خوب شور میدی. شور کنی بس. قرو چاو شونه. کمک دیگه من بس، کمک دیگه. اینجا لابه بلش کم کم شیر شونی. رقم فرنی دی خود خود خاطره. کم کم شیو کده، کم آتش تیز کو بچه. ستایشین تا باید چیزا کن، کش کن. یوزار از مو. رستا پخته شده. گل کلگه بیجا. مبرم شد. نیش پیاز، نه؟ مبره زیم خراب میشه. دوستای عزیز، شفتاله ایش هار مویه، ایش کس بقایه سوزی مویه، بس ای کس نیماک مویه. نیماک دوستا، نیماک نی. بعضیا هم گیر کم مالشت کنه، باز ما ایر خوب مالشت کنم تا یلغه نمو. درو بر نکنم. نه، نه. نیماکش تون نکنم. خب. دوستای عزیز، ایش ره میخوایی پیرکی منی آرد جور کنی. ای پوشای خو زیاد کلان ننی، ریزه ریزه منی. بابا، ناخنای پالیش الدی میه. چرا؟ خینه شی. اون تا خوب شی، علاف شی را گل میلی، باز میگری لبایش را چیمقو میگری. این دیگه پیرکی خو را از کدام دور شاو می‌زنی؟ اینجی دورش که چیمکو پوست کنی. خب. اونه پیرکی رم زیده ماشاءالله. ناخونای خو از بر چیز مونی؟ خاطر که بوقه. اوکی. این دوستای عزیز، پیرکی های ازمون پخته شده، ماشاءالله، ماشاءالله. ایش کمک قصه کنی. آو می‌زنی، ای طرف بس سوزی منیش میلی، امی طرف بس خاک میلی. پیرکی خاک زیده، ای طرف میلی. این دوستای عزیز، پیرکی ازمون تیار شده. دوستا، اگر شمو پیرکی شفتل و آلو داشتین، اول کوشش کنین آلو والیش را کنین، شفتل را زو پاس کنین. د آخری مو می‌کنیم. دوستای عزیز، اینه شفتل از مو می تندور شی بود، درو زرد موشه ماشاءالله. جایش خالی مو که شفتلای اوتو اوتو مزدار مزدار نخورده مزه‌ش ده دانی میه. شفتل پیرکیش فول مزه میدیه. اینه دوستا، پیرکی مو دیگه آماده شد. شمو ده خدای پاک میسپارم. خدا حافظ ناصر شم. دیگه لایک، سبسکرایب از یاد شم نره. یوتیوب چینل مره قد دوستای خو شیر کن. خدا نگهدار. خدا حافظ.